بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. كل وراي سنداو ديال كسر هذا مقال عصب مقالك ما انت او كنت ويا مقال دي هوري ومقال قصه رمضان او يدي صحيح من داو ديال وانا مقال مال مهن بره برشد سي ادل ليس كل الاحمري اما با قدح وريغي هدي انا دي سي فافاهيو شكه انا دي نهايه ما انت وهاي تهي جعيلك كدحيا ماما فرانكو يو على فضون شعيلك كدحي ماما فرانكو يا على فضون معاك جيرين على فضون وكبودي ماما فرانكو مربا ان ماما فرانكو يدو يسديت سنه جيرتا سو يسو شغامي ايه ده ما بدل اجير الله هيست على فضون الا عق ولون صدي او خصابسن شعيلك ماما فرانكو مركو بلاباي مركو بو قالك لو دونا يدين هيا داو ديالو انه فرعلي كسبن دونا كوا او مرنا هلا ينك يغادو ايه على فضون مرنا بام فرانكو فاميلكيدي قراوده دا قاركود اي حليان بل سيتان موقالكا غدا غلي صاحيت حاجه نغو عصبتا فضل سبسكرايب صار لايك ده موقاله دينا سي شير غري سياد ولا صوت موقاله كلا كان بلا كان هي داوي واد ما اصنت واتا موقالكا غدا غلينا وحنا كو بلابينا منكي الى على فضون يا قاركو وي حلي ان تعالك ايو سو بندغتي مام فرانكو شيك بدلو قصل الله وي كو جفتا هلك صاحيت داوده بل اذا داو موقالكا شوف يا شهرات قيمها يا قدرتهم مظن يا انت لو قصوا بيري دونتا ان واحد دي شيء يا ولا عيال ان مثلا مدى صوماليه دي شيء يا ان واحد شرا كليب لو وريتشينا يو انا يو مامو سديدة واربعين مي 45 كالكود ماها مي كبو انتهي دوريو كنت مشير سديدة واربعين 45 لغضو ودي دني كان ما مالا جعيلك وصو بندقتي السوشيال ميديا موقالة دي هستان وحو ليا كنتون ايو حوغا ايو الليحلن ايو حوغا هلوكو حسابي نقا دافو ليا بعين كان يا فرطن كان يسوكم كان وايا اما سديد يو كنتو سغاليكو تصي ايو شايقة تايي انت اسكا جرتي الله وعلم ان وحا ليو دادا مامو فرانكو وحي بيركو كيفتا اما سكونو شاي ودنك استراليا ملبون غارها ان حاليوان وضا هذا اللي een maamada dibba la igu soo diray dibba loo soo kiciyay een wada hadalkayaga ama se een waxaan ku wada hadlaynay een birfaad inkastoo u badnaa oo yahay wax anaga iyada noo gaara oo maamada aan muddo fara badan aan cagaha iyo lugaha isku jiray een maamada war cusub bay keentay odayaal iyo qeyra dhaan bay diratay maamadu waxa ay taagan tahay ba I love you waan ku jecelahay jacaylku sidoo ninka muuqaalkiisa ku sheegay mam franco isaga xiriir baa ka dhexeyay muusan faafayn xiriirku wuxuu ahaa wuxuu sheegay in lugaa iskula jireen oo madqaana si hoose u xiriiray oo iskula socdeen ugu dambeynna mam franco ay keentay in isaga ay jeceshahay halkaas qofkii dareen kara wuxuu ka dareemayaa in uu iska fogaanayo bari ka dhigayo in xiriir jaceel isaga oo ayada la jalay oo xiriir caadi ah ka dhexeyay labadooda markii dambe iyada ay tiro ku jecelaa ma farankoy waxaad ogtahay hadda in dunida akhri sabab lagu jiro waxaad ogtahay in aad ku hore oo jeebta laacisay oo miskiin aha oo midboon joogay maxamed maxamuud inaan la yiraado oo saddex iyo afar tan jira inaan isku keen daray ka hor intaanad sheek reexdan kugu celin iyo intaanan kuu sheegin maalmaha sida sabtada iyo xad afgeena soomaaliga lagu yiraahdo macaan nikan ala doon oo socon baa xato barnaamij ala doon la yiraahdo oo rag dumar loogu daraayo dumarka rag loogu hirraadinayo barnaamijkaas oo facebook ka socday in badan uu ku soo caanbaxay wuxuu sheegayaa marka in uu jiray yar kale oo isaga ka horreeyay oo isla melbourne ku nool oo uu ku daray mama franco yaa oo isku geeyay labadoodaba meena mataana ka dhigay siduu sheegayaa in mama franco ay beer dilaacisay ninkaas beelaha ayuu ugu jiday kadibna wuxuu leeyahay inta aanu ku barin sabtidii axad sida afkeena soomaali loo yiraahdo ma fahmin aanu jir meelaha warkaas waaye hadaba maama farankoy jacaylkaad sheeganaysa amase waxaad ii soo bandhigatay waxaad iga galaya ma tahay haddii aad aniga aad istiruun shaarkayga uun eego toos tiri kar dollar buu buuxa maama farankoy xilliga dollar haddii aad macnihii aad soo hanqar taaginahayd ma jirto ma joogtid xilligii waxaad ku jirtaa daadii meedkii xilligii cibaadada xajajka iyo dhulalkaas waynu isku raacno inu ku kulanno mooyaane xaashaa kalilla
هبينها كفر كن مامو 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 هبينها كوسة حنن إنه منو كعيل يو تعلم تفر بدنيو برومانتي يو عين كوكلا إنه سبب توا ده واحد يرجع شبر بشم بركيس ولا طولا إن ده هذا عصير إيسا إنك هذا عصير إيسا قيق فر بدن ظروف فر بدن إنه جوجل كرين إيه أمر يقول جوجل كرين مامو فرانكوي حتى مامو فرانكوي بقرطة شعير كاي أنا كهرباء بقرطة شعير كاي كهرباء وايو إنن هرنا ولا قاعد عقب الروس تري شوك تا قاعد عادي مرجلا هي بيوم تصور مريض كيهين إن مرجلا هي بدت سوشيال ميديا هي يوتيوب يدي يو سناب شات تا تاودا كيهين هاتو ما مام فرن كوي وحن عطينا يا هن هالك شير شراء يو قبته سلاطين تي أوقاش يو علماء ذي كتر تي مام فرن كوي أنا وشعير كحشة كلنا إتار كله هو ذي الكيسان مام فرن كوي وما ببع بجان كرو مام فرن كوي أنا جا شعير بجان بحين ما يو شعير كله هتو عين كه جارو قرمة المدوبة حقوق الإنسان كبا والله إنه طوبي وما طالع نقول بدينا يي سودان كتبرعات كانها شعير لا يو ما مفرنك شعير لا لو ذا جي وحن كمتشرين كوي جبان طهر عتك صورهم طهر ونور مي وصوماري طبين مليون يا أحمر بقول مليون حشاكل الله والشيف يوتيوب والدي وحسن كم سد على فطون سد أوش عجيبه مام فرانكو نين كلا هورا لغا بوبي ولغا لوريغي سيدو كل وحياة بدل وطر بدل وقصر لوريكا كهالي وايا خايم جيهين إلو دل كيسي كسو عرري أو صومالي أو غصو بحصدي صومالي بدل وقصق لغ لغ وجوكتو يا مركو حول تاقيا عوديغان مام فرانكا نادينا حجكي ملاس وقل ونمو ياني دينا قد داد ياني روماتي ياني هذي سلام جلي كرلو بس بيكر راه دا جيلين كل سبيينا قرمد ميدوبيه يو اي كاغ عمان لا سو غلايو موقال نغ دوبايو حد غد با معناها انا كو دقمن كو دقنتي با لا يابا ان موقالك لا جيل صاحبي يا لو كو سابسن اسلا جعيلك ما فرانكو يو علف دون يدو سيدو كليتو فاميلكا ان ما فرانكو يغونا يسو بنيغان عديمه كو سابسن ان اسغا نيكا لا يراد علف دون او علين لعقو اي اسو درتي با فرانكو او كو سابسن جعيلكودا برسه مقالة بدل وتحنا باين وقسم عن دورنا علي ماهن يسيدي وجدان مقالة كني ما أنت نصاحب يالله وأنا جينتا مقالة دي نسي شر قري لاين نصار سبسكرايب لان دوسن قوس تارنين كم بالك إن هي لابن سي نسبسكرايب أما أصلا والله هس هس ملو هس والله هتلا هذا لو ما هاي